نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام وقال تعالى كل نفس ذائقة الموت وقال تعالى كل شيء هالك إلا وجهه وقال تعالى قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم وقال النبي صلى الله عليه وسلم أكثروا ذكر حازم اللذات الموت عزيزانو دا دا تقریر او دا بیان موقف ندا چونکہ نن دیزائی کی منگ جنازے تا حاضر شویو او دلتا دادا اللہ دا طرف نا یو محض انعام دے چی دا حضرت شیخ القرآن مولانا محمد طیب طاہری سے دا غید بچے سخر چی دے دا سو رزونا مسلسل دے با دا غید پارا پا درس کے دوا کولا ننن زو کورت تلیم جمعی دا پارا کچھ خبر شم اغی وفات شوی دی نو ما جمعہ اکرلا او دا غینا پس زدل تر او رسیدم جنازے کی شرکت دا پارا یقیناً دا دی دنیا نا ہر سڑے روان دے او زیبتینا زنی تینا تل دی او زنی روان دی خو مرگ آغا پکار دے چی دے ایمان سروی یقیناً دا نن دا دی دا پارا دا دا یو سعادت مرگ دا روجی میش او دا جمعی روز دا او بیا دی موقع تا چنن دا غی پا جنازہ کی پا دیر تعداد کی علماء کرام او طلباء پا زرگاو طلباء کرام دا دے ناس تی او شریک تی دا سی جنازے دا حد چاہتا نن نصیب کی گی یقیناً دا دیر الوی دا سعادت موقع دا اللہ رب العالمین دے دا غی مغفرت نصیب کی او اللہ رب العالمین دے واللہ غا جہان خیستہ کی اور وارثانو تا دے اللہ صبر جمیل ورکی رونو دا آغا حقیقت تے چے دے خلقو ہر کڑے دے جنازہ کی ولاری خود دینا نہیں خبر چے دا روز پا ما ہم رات لو دا قبر کنی خود دے حقیقت نا خبر ای چے عورت با زمان قبر ہم تیاری گی زارشم دا اللہ دے نبینا چے اگر پا کمت طریقہ پل صحابہ کرام پا یکڑی دی مجلس لگے دلے دے دا اللہ نبی دا سے پزمکہ باندے کی ناس او پخاو رہے یو سلور کوٹی دے دا سے خانہ جوڑا گلا چورس او بیائے پاندے پمیز کی یو لار راک کلا او دا غلار دوارو طرف تے وڑے وڑے لار نور راک کلے او یو لار رہے دے سلور چورس ڈبین بہر تراک کلا بے صحابو توی چتا سو تپوس نکوی چتا سری صحابوی یا رسول اللہ دا سشی دا نقشہ دا نبی علیہ السلام ہوئی چی دا چورس دا بچی دا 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 انسان مرگ دے دا غا جل دے او دا میز کی چک ملار دا دا انسان دے او دا وڑے وڑے لار دوارو طرف تا چی دی دا عوارض دا دنیا پریشانے و غمون و تکلیفون دی وی دا یو لار دے دے خانے نا بہر تا تاثر اکل لا نبی علیہ السلام وی دا دا انسان امیدو نا دی دا دے انسان تمی دی چے دا آغا عمر دم رکم دے خومیدون دا آغین امک کی تا دی جن دے شپیتر کالا اویا کالا خسوچون دے دا صدو او دا سونو کالو بانے محیط تی یقینا دا زمان استاد سے دا پارے او سبق تے چے منگا زان تیار کو دے روزیلا او اللہ رب العالمین دے زمانگا استاد سے دا ٹولو خاتمہ پہ ایمانو کی او کم حدیث سے چنن وفات چھے دے او منگا اتا سے داغی پا جنازہ کی شریکیو اللہ رب العالمین دے اللہ جنت الفردوس کی اعلیٰ مقام ورکی یقیناً رو کدے حقیقت اللہ غور ہو کئے نو اللہ پا قرآن کریم کے چے کلم مرگ او داغی حقیقت بیانائی نو داغی دا پارڈے عجیبہ الفاظ ذکر کری دی اللہ پا اول آیت کی ہوئی كل من عليها فان
يبقى وجه ربك ذو الجلال والإكرام او قدوه ما يتكسوه كل نفس زائقة الموت او درين مقام كيوه كل شيء هالك إلا وجهك اولا مقام كل من عليها فان سچ پر از مقابات دی پر دے ٹولو با فانا رازی ہر مرگ ہر نفس با دا مرگ ذائقہ سکی آن یو ذاکتے اگر دا اللہ ذاکتے چپا غم مرگ نرازی او قرآن وی وتوکل علی الحی اللذی لا يموت پا غم جوندی بروسہو کئی چپا غم مرگ نرازی عزیزانو اللہ دے دا حدیث مغفرت نصیب کی او اللہ دے اللہ جنت الفردوس کی اعلی مقام نصیب کی